سہیل ءَ پاد کناں، برانے گوں یار، ٹیبا واب ایں، نماز ءَ نیتک، مرچی برانے گوں نماز ءَ۔ نماز ٹیم ایں، سہیل انگا واب ایں۔ پادا سہیل، پادا۔ او سہیل، پادا۔ او پاد نیم یلا۔ اشی پاد کنگ ءَ بکس بند ما کنا رواں۔ ناکو کجا روگا ئے؟ من روگاں چو بازار ءَ، مردماں نماز ءِ دعوت ءَ اوں دیاں، گوادر ءِ اجتماع اوں بیگا ایں، باندا پوشی گوادر ءِ اجتماع ءِ دعوت ءَ دیانے۔ ناکو اے گپاں بیل، تو وت لوگ ءِ ہیالا نئے، تو روگا ئے بازار مردماں دعوت دیئے؟ اے کجا گپ ایں؟ ہاں؟ چی بیتا منی لوگا؟ تئی چک دوشیگین ءِ واب ایں، نماز سودا نئے، نی زور ایں، پادائیگا نئے، تو روگا ئے بازار مردماں دعوت دیئے؟ تئی گپ و راست اں۔ من رواں برے وتی لوگ ءِ مردماں سمجھائیناں، پدا گڑا بازار ءَ سمجھائیناں۔ شریں، اے بالٹی ترا گون ایں، کجا روگا ئے؟ اے آپ منا گون ایں، تئی چک پاد کنگ ءِ واسطہ۔ تو اے بالٹی ءَ ایر کن، من وت رواں آئی ءَ سمجھائیناں۔ ناکو منی سنگتیں، من لوٹاں کہ منی ڈولا پنچ وقت نماز ءَ بوانی۔ تو کماش ئے، آئی ءَ سمجھارین، بلے نماز کن۔ منچو، پادا منچو، پادا نماز ٹیم، پادا بے وادیں، پادا، پادا۔ چون اے ابا تو وابا نیلے، لینے ونے مارا گرما کو ڈن اتکیں وپتگیں، مرچی جمعہ و نئیں تو شے برے نمازا۔ منچو، مئے سرا پنچیں وقت نماز فرضاں، ایوکا جمعہ نماز فرض نئیں۔ پادا برو دست و دیم کر رویں نمازا، پادا۔ ہمت کن۔ ابا، اے تئی عمر نماز وانگے و مسیتا اللہ اللہ کنگے، منا بل من تشے وپتگاں۔ چک، عبادت توکا پیرینی کسانی نیستیں، مزا و نوجوانی توکا ایں۔ نماز وانگ، عبادت کنگ نوجوانی توکا ایں۔ تو وتی نوجوانی پہ وپسگا گوازینگا ئے، گڑا پائدی نی۔ ابا، زاناں نیم روچا ترا دگہ کار نیست، تو اتکگے منی دل چنڈگا۔ اے لین والا اے ٹیلگی مئے چماں و وابے مانے، شپا چماں بند کنے برتنت، ڈنا مارا مگسکاں کشت، تو بل انی نیم روچا کمو وپتگیں ما، سر دردے مدے مارا۔ کناں من چے بکناں؟ منی چک یکین ءَ، منا چم چارگا دل نبی۔ منا روگ لوٹی، عالمی کرا مشورہ کنگ لوٹی۔ منچو، ما شما اے درو مسلمان ایں، پنچ وقت نماز مئے گوں شمئے سرا فرض ایں۔ وتی نمازا قائم بدار و سلیں مردمانی ہمراہ مبی۔ تو گڑا برو نی بازارا نارشتی بزیر بیا۔ سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ، استغفر اللہ، استغفر۔ السلام علیکم۔ ملا جان، تو ڈڈ وش ئے؟ شکر اللہ وش۔ طبیعت وش ئے؟ شکر وش۔ دگہ پارٹی مردم وش ئے؟ شکر وش، الحمدللہ۔ واجہ تو ایری مچی من نیمگا اتکے؟ جی او ملا، من ایری اتکگاں۔ منا یک چکے ہستیں، 24 گھنٹہ واب ایں۔ منا سک باز دوست بی، بلے نماز نہ کن۔ من چچو رندا گوشتا، نماز نہ کن، 24 گھنٹہ واب ایں۔ منا دم بوشی سمجھائینگا۔ ملا تو منا انچیں سوجے بدے، ما یہ کجام وڑا، کجام ترتیبا ما یہ نماز بہ فرمایاں؟ واجہ، حدیثا مانے کہ ہر وہدی چک 7 سال رسے، آئی نماز سوجا بدے۔ وہدے کہ 10 سال برز بی، آئی سرا سختی بکن و لازم نماز فرمائنے۔ چیا کہ نماز انسان سرا فرض ایں۔ نماز سوجے بدے۔ ملا، گڑا گپ ہمیش ایں نا، اے چک منا بے پناہ دوست بی، سک باز، ما ای سرا سختی ہچ وڑا کت نہ کناں۔ واجہ، تئی لوگ اگاں آس بکپی و چک و سامان تئی لوگا بباں، تو پیسرا سامانا کشے کہ چکا کشے؟ ملا، اے و ظاہریں گپے، اے چک منا سک باز دوست ایں، ظاہریں ما چکا وتیگا کشاں، سامانا گوز سوچا۔ بچار منی واجہ، دنیا ءِ آسا سوچگا تو وتی چکا چارت نہ کنے، آ جہنم ءِ آسا چتو کنے؟ آ چہ ایشی ءَ گنتریں۔ راست گوشئے ملا، ہمے وڑا ایں۔ وتی چکاں پنچ وقت نماز ءِ عادی بکنئے، عادت بدیتے و آخرتا اولی جست نماز ئیگ بی۔ اگاں شمارا اے ویڈیو دوست بی، لائک شیئر بکنتے۔ سلامت باتے۔